ایجگلی. خوأیم وأگردم به 40 سالٚ پیش. شیشتٚ شیوید می دیم دوبو جایٚ ریش. امنیه هر جا بیدیبیم جوخوفتیم. باور بوکون اون شبه ده نوخوفتیم. سالی ایبار امی سره تشتینی، یعنی امی فرصته ده نشتینی. حمامٚ رنگه نیدیمی سال به سال. رشکه کودی امی سره دال به دال. شلانگوزه آغوز دوبو تا به سر. پلاوسی غتر کودی مچدور. جی دارٚ جور واز کودیمی وندجه. غش کودیمی آبٚ درون خندجه. جینیشتیمی سردٚ پلا اشپله، با ای گمج آب دوکوده باغله، تابه درون پلاوه کرچه کودیم، موشتٚ مره پیازه فرچه کودیم، خرخره جه مرغانه دشکن کودیم، خطٚ درون جه خولی فشکن کودیم، دوغ پلاو خوردیمی با خوشکٚ سیر، چایی مره بهم زه‌ییم تازه شیر، نه شام خانه ایسه‌بیم نه نهار. خو گولی انگوشته کودی امی مار، وخان زه‌یی. گفتی زکان ده نأیین، دردٚ گوده با بوخورین ده بأیین. مردٚ لبین اون آغوزه من بوکود. خاکٚ کلانه شیمه سر من دوکود. اون خنزی لفنه لیک باورده، خنگر اونه قلب چومه باورده. بتر کسه من هاو در دوخوادم. تخته شومه کره گوشه مفدم. انقدر گفته تا خوره کخ کوده. گرمه پلا بشخاو جا یخ کوده. اما کره دوخوادیمه. کله کو، اگر تنی بیا می کله بوکو. دوتا تیری داشتیمی، 20 تا آغوز، روزه به شب آوردیمی، شبه روز. ایتأ انه راکه کونه تشتیمی، امی سرٚ جور دودسی داشتیمی، فوتورکشیم جنگله موشی شکار. زود بوگذشتی ای گیدٚ روزگار. خوأیم وأگردم به 40 سالٚ پیش. شیشتٚ شیوید می دیم دوبو جایٚ ریش. چوطو وأگردم به 40 سالٚ پیش؟ لیلیکی سوکول به دیم دأرم جایٚ ریش. چوطو وأگردم به 40 سالٚ پیش؟ لیلیکی سوکول به دیم دأرم جایٚ ریش. 1368.